السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید، تساں ݙیہدے پئے وے اپݨا پیارا تے پسندیدہ چینل چلتا پھرتا گڈولا۔ جی دوستو، اڄ میݙے کول کوئی اچھی خبر نہیں، نہایت ہی افسوسناک خبر ہے کہ ساݙے علاقے دے نامور گلوکار شرافت علی تری خیلوی دا ایکسیڈنٹ تھئے تے حادثے دے وچ او اللہ تعالیٰ دے حضور پیش تھی ڳئے۔ تے راتیں واں بھچراں چوں پروگرام کر کے ولے آندے ہن، وستی گنجیرے چوں ست بندے ہن۔ ہک شرافت علی خان تری خیلوی ہن تے نال او ہک انور خان بلوچ ہے، او وی نال ہے تے ست بندے ہن ٹوٹل، ٻئے میوزیشن نال ہن۔ راتیں حادثے دا شکار تھی ڳئن تے پکے ہیڈ they کول انہاں دی گݙی نہر دے وچ ڈھہہ ڳئی ہے تے ریسکیو والے آئن، انہاں گݙی ٻاہر کڈھی ہے تے گݙی دے وچ کیونکہ گرمی ہن، اے سی چلدا ودا، شیشے وغیرہ بند ہن تے ڈیڈ باڈیاں انہاں دیاں لڑھیاں نہیں۔ ست دیاں ست ڈیڈ باڈیاں گݙی دے وچوں انہاں کڈھیاں تے شرافت علی صاحب تری خیلوی اس دنیا توں رخصت تھی ڳئن، اللہ دے حضور پیش تھی ڳئن سائیں۔ اللہ پاک انہاں کوں غریق رحمت کرے تے اللہ پاک انہاں دے کبیرے صغیرے گناہ معاف فرماوے۔ اللہ پاک اس دے لواحقین کوں صبر و جمیل عطا فرماوے۔ جوان آدمی ہن شرافت علی خان تے محبت کرݨ والے بندے ہن۔ انہاں دے گیت سݨو، محبتاں ونڈݨ والے گیت ہن انہاں دے۔ تے بہت ہی نائس آدمی ہن، پیار کرݨ والے ہن، محبت کرݨ والے ہن۔ تے اے میانوالی والاں واسطے ٻہوں وݙا سانحہ ہے۔ میانوالی کیا، پاکستان دا جیڑھا نا ٻہوں وݙا سانحہ ہے۔ پاکستان ہک ٻہوں اچھے گلوکار کول محروم تھی ڳئے۔ تے اللہ پاک دی مرضی ایویں ہئی۔ اساں انہاں دے لواحقین دے غم وچ برابر دے شریک ہیں۔ اللہ پاک انہاں کوں غریق رحمت کرے تے اللہ پاک انہاں دے کبیرہ صغیرہ گناہ معاف فرماوے۔ انا للہ و انا الیہ راجعون۔ جئیں اس دنیا تے آئن، انہاں اس دنیا توں ونڄݨا تاں ہے۔ تے اڄے تاں جوان ہن، انہاں کے شے ݙٹھی ہے دنیا دے وچ؟ وعدہ آ ڳئے تے اس وعدے دے مطابق او اللہ پاک دے حضور پیش تھی ڳئے۔ تے اللہ پاک انہاں کوں غریق رحمت کرے۔ ست دے ست بندے ہن، ست دے ست جوان ہن۔ تے ہک نہایت ہی افسوسناک واقعہ ہے، نہایت افسوسناک واقعہ ہے۔ اڄے ایندی پوری تفصیل نہیں آئی، کیونکہ کوئی موقع تے تاں ہئی کونا۔ جیڑھے ست بندے ہن گݙی دے وچ، ست دے ست اس دنیا توں رخصت تھی ڳئن۔ واللہ اعلم ڈرائیور کوں نیندر آئی ہے، گݙی نہر اچ لڳی ڳئی ہے۔ واللہ اعلم اڳوں گݙی دے کوئی شے آئی ہے، گݙی نہر اچ لڳی ڳئی ہے۔ تے ست دے ست جوان اس دنیا توں ٹر ڳئن۔ تے اساں اللہ پاک کول دعا کریندے ہیں کہ انہاں ست دے ست بنداں دے کبیرے صغیرے، اللہ پاک انہاں دے کبیرہ صغیرہ گناہ معاف فرماوے تے انہاں دے لواحقین کوں صبر و جمیل عطا فرماوے۔ اساں دعا ہی کر سڳدے ہیں۔ تے بہرحال اللہ پاک اڳوں دا بہتر کرے انہاں دا، اڳوں دیاں منزلاں اللہ پاک آسان فرماوے۔ تو دوستو، نہایت ہی افسوس دی خبر آئی، میں آکھیا چلو دوستاں نال شیئر کر گھنوں۔ وت کوئی نئی ویڈیو بݨیسوں تے اللہ پاک جیڑھا نا کوئی غم دی خبر دی ویڈیو بݨاوݨی نہ ݙیوے، اساں تاں دعا منگدے ہیں۔ اللہ پاک ہمیشہ خوشی دیاں خبراں دی جیڑھا نا ساکوں توفیق ݙیوے، اساں بݨاؤں۔ اے جیہاں افسوسناک خبراں جیڑھے سامݨے آندیاں تاں تکلیف تھیندی ہے دل کوں۔ جی دوستو، کل وت ملسوں انشاءاللہ ہک نویں ویڈیو نال۔ اللہ۔